پوء اچ نه يار امام کي من اچ شڪيلا مري ويندو مان قرآن اچ پئو. ٻڌ ته نه قرآن هچا کا وجهي ڪاڪڙو ڪو ڪرئي. ها. ها مان توکي اهو چيان ته پنهنجن کي گهرائي مان سان ڳالهاء صلاح ڪر پوء مان توکي ايڊريس ڏيندم پوء تون ان وڏيري ڏي ايندين پوء وڏيرو ڪم ٺاهيندو باقي ائين ڪجهه به نه ٿيندي. نه ايندم من. اڙي وري به چوان ٿي پنهنجن سان ڳالهاء تون انهن کي هو نٿا ڳالهائن چئي اسان پٽ ئي ناهين وڃ. هاڻي پوء ڀلا مان ڇا ٿي ڪيان تون توکي وڏيري جي ايڊريس ڏيان تون ايندين؟ ها مان ايندومانس. ها. ها علي اهو قسم مان ناهي چوان مان زندگي کان هونئن ئي بيزار آهيان بس. ۽ وڏيرو ٻڌراء هئي ته پوء؟ بني ٻڌراء قبول آهي تنهنجي مٿان ڪو سر هليو وڃي بني. ها. ها بني ٻڌراء مون کي ڇا به ڪرائي تنهنجي اڳيان ڦاسي به ڏنو نه مان چڙهندم بس. ڦاسي ڪونه ڏيندئي ايترا به ويل ڪونهيو جيترو تون سمجهيو آ. مان توکي ٿورا ئي ٿو چوان مان ته تنهنجي گهر هل هاڻي مون کي الاهي ٽيم اري قرآن کي من ڳالهاء يار امام کي من ڳالهاء امام اسان سان ڇو ٿي ڪرين يار. گهر مون کي چيو مان ڪافي دير جي آيل آهيان مان ننڍڙي جي دوا وٺڻ آئي هيس. پيرن تي هٿ ٿي يار ڳالهاء امام کي من ائين نه ڪر مون سان او شڪلا مري ويندو مانء ري. قسم آ نه مان کي ڪافي دير ٿي وئي آ مان سڀان قرآن مري ويندو مانء موٽي اچ. قرآن مان روئين ڇو ٿو ڇتا؟ اڙي رو نه رو نه هل ڳالهه رو نه مان توکي ايڏو ڏنو ڪونه رو نه راکيو قرآن هاڻي هاڻي هر شيء ياد آئي اٿس هاڻي روئڻ ياد آيو ٿي هاڻي هر ڳالهه ياد آئي ٿي جهڙي ٽائيم ويجهو ايندو آهي ته ڪجهه به ياد نه آيو. هاڻي ڇا ٿيندي ڪجهه به نه ٿيندي. هاڻي ابو هن مهل قبر مان نڪري ايندي ته بس ڪر جان به تنهنجو آواز ٻڌائي ٿو ويٺو. اڙي بس ته ڪر نه رو ته نه توکي منهنجي سر جو قسم بس ڪر بس بس ڪر ها چپ ڪر رو نه. روئڻ مان ڇا ٿيندو توکي چوان ٿي نه تون ڀلا ٻه ٽي ماڻهو ته ميڙ نه جيڪي تون هيڏي ميڙ وٺي اچين تون ٻه ٽي ته ڪر نه ماڻهو. اهي سيٺ وارا چون ٿا چي ٻڌا وئي ته اسان وٺي ڏينداسين ڀني ڏنڊ جيڪو رکي مان ڀري ڏيندومانس اچ يار مري ويو آهيان. نه مر نه مر. بس ته ڪر نه مار پوي رو ته نه قرآن کي مڃ. تون وڃ سيٺ سان ڳالهاء مان سڀاڻي ڳالهائيندم پوء توکي ايڊريس ڏيندم پوء ان وڏيري تائين ايندجانء تون. جيئن چوندين مان اونئن ئي ڪندم. مان پهريون ئي طبيعت خراب آ رهندو تون روئي ڪري گهڻي منهنجي طبيعت خراب ڪرين تون بس ته ڪر نه بس منهنجي ڳالهه ته ٻڌ نه. ها. تون سيٺ سان معنيٰ ڳالهائي وڃي پوء مان توکي سڀاڻي ڳالهائيندم فون تي پوء ايڊريس.